مئے یک راجی گشندہ مئے درمیان ءَ نشتہ، ما سک دل ءِ جہلانکی ءَ چہ آئی ءَ دعوت دیاں کہ اسٹیج ءِ سرا بئے، واجہ نور محمد نورل صاحب اور قاضی صاحب، قاضی صاحب۔ پلیں مجازگریں دیوان، آیوکیں دراہیں مہمان، گوں دل ءِ جہلانکاں شمارا وش آتک کنیں۔ ما زاناں اے وش آتکی وغیرہ درو پیسرا بیتگاں، بلے چونکہ مرچی یک انچیں روچے و یک انچیں ٹائمے کہ چوشیں ٹائما، چوشیں روچا ہچو مردم یک جاگہ دئیگ باز مزنیں ہبرے۔ وقت اگر انچینے بہ بی، مثلاً چہ کہ چھٹی روچے بہ بی یا وہد ہم انچیں شپ ءِ ٹیمے بہ بی، تو آ ٹیما مردم فارغاں، شریں وڑے ءَ کاینت۔ بلے باور کنیں، من کہ ادا اے گیٹ ءَ پترتاں، مخلوق من دیست، من حیران بیتاں۔ پوریں راہ ءَ من جیڑگا بیتگاں کہ باریں چون بی مرچیگیں دیوان۔ بلے ماشاءاللہ، اے درو شمئے مہر انت قاضی ءِ گوما۔ منتوار شمئے۔ نا دگہ تقریر مکیری و چیزے نہ کناں۔ پلیں دیوان، وہدے کہ چوناہا ہبر باز بیتگاں، اے ہبر ءِ گنجائش نہیں منی خیالا۔ انچو کہ واجہ گوشگ ءَ دو چار شعر مردم بہ وانیت و دیوان ءَ دیما بہ با کہ انگا منی خیالا بازیں مردمے انتظار ءَ بی، نشت و نندوک بی دیوان ءِ واسطہ۔ منا 16 تاریخ ءَ بدیں حال مارا سر بیتا۔ 16 تاریخ ءَ بدیں حال مارا سر بیتگ۔ گپے شنگ ات کہ اجل اتکگ و مبارک قاضی ءَ برتگ۔ گپے شنگ ات کہ اجل اتکگ و مبارک قاضی ءَ برتگ۔ دل ءَ نہ منت کہ چنت رند ءَ چوشیں گپ بیتگ۔ دل ءَ نہ منت کہ چنت رند ءَ چوشیں گپ بیتگ۔ برے شاہجان، برے مسلم، برے نورل مرتگ۔ دل ہچبر نہ منی چیا کہ چوشیں ہبر ہر سال دو سال ءِ سرا یک برے شنگ بینت کہ فلانی مرت، فلانی چوش بیت، فلانی چوش بیت۔ انی کہ مردمے مریت، اے مردماں باور نہ کن۔ ہما پیسری ہبرانی پیمانی 50 جاگہ فون کن، 50 کسا جست کن، اے بھئی چوشیں ہبرے۔ تاں کہ یک وقتے آئی ءَ را ہمے حال رسیت کہ ہو، اے ہبر راست انت۔ منا وہدے کہ اے حال دات واجہ وحید نور صاحب ءَ کہ چی دیوانے ما کنگ ءَ ترا آیگی ءَ، ما گوشت شر انت۔ تو ہما روچا کہ منا فون کت، منی خیال ءَ 23 تاریخ ءَ۔ تو ما جیڑت کہ بانداتی ءِ واسطہ چیزے بہ براں، ہملا دیوانے بہگیں، اودا لہتے گپ جنگ کپی لہتے۔ او منا واجہ گوشتگا ہم ترا گپ کنگی ایں۔ من گو انشاءاللہ۔ ہما روچا شپ ءِ ٹیما ما باز ہمے بارے ءَ سوچگ ءَ اتاں، چے بکناں، چے بکناں، چے گوشگ لوٹی۔ چونایا ہمائیں کہ اے ہبر شنگ بیتا قاضی ءِ بابت ءَ کہ قاضی وفات کتا، قاضی نمیران بیتا، تو ہرچ نیمگا، ہر جاگہ ءَ ہمے ہبر قاضی ءِ بارے ءَ، کسے گوشگا ایں، کسے اشکنگا ایں، کسے لکھگا ایں، کسے وانگا ایں۔ تقریباً آئی ءِ پوریں بایو ڈیٹا مخلوق ءِ دیما اتکا۔ کدی پیدا بیتا، چون بیتا، کجا ونتگی، اے درائیں چیز تقریباً ہمے دوران ءِ توکا، ہمے ہشتیں دہیں روچانی توکا مخلوق ءِ دیما اتکگاں۔ نی مزید آئی ءِ سرا گوشگ وڑ نہ بیت۔ بہرحال من واجہ ءِ گوشگ ءِ مطابق یاتانی گلوری تاس ءِ تہا ہنود سچانکی یک دو گال شمئے دیما واناں۔ یاتانی بلوریں تاس ءِ تہا ہنود سچان۔ یاتانی بلوریں تاس ءِ تہا ہر روز سچان۔ من درد بہشتیں آس ءِ تہا ہر روز سچان، ہر روز سچان۔ من مہر ہما مورگ کہ نہ سوچی روچ منا۔ من مہر ہما مورگ کہ نہ سوچی روچ منا۔ بلے تئی جیگ چموکیں لاس ءِ تہا ہر روچ سچان۔ تئی جیگ چموکیں، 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 تئی جیگ چموکیں لاس ءِ تہا ہر روچ سچان، ہر روچ سچان۔ قاضی ءِ جند ءِ یک شعرے واناں۔ پدی دیتاں چو اتکگ ات ہمے واٹس ایپ وغیرہ ءِ توکا۔ لوٹ کر کدھر جاؤں، سوچتا ہوں گر جہاں ہے۔ لوٹ کر کدھر جاؤں، سوچتا ہوں گر جاؤں۔ رنگ ہوں نہ خوشبو ہوں، کس طرح بکھر جاؤں۔ رنگ ہوں نہ خوشبو ہوں، کس طرح بکھر جاؤں۔ سوچتا ہوں گر جاؤں۔ منتوار، تو دل جولاں۔